السلام علیکم سنگت، خیر ہے، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت ٹھیک ہے، خیر صلاح ہے؟ جیویں تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل سید بادشاہ ولاگ۔ سنگت ٹائم ݙیہدے پیو، اے بندہ ساکوں ادھ رات ویلے ایں ذلیل کیتی پئے، ایں ذلیل کیتی پئے۔ علی بھائی۔ ہک مسمت نہیں ݙیندا ویرے دے۔ ادا کلہو کے کوئی آپت اچ اڑے نوں ݙوہاں ڄݨا صاحب ٻیٹھے، زیادہ نہیں ممبر دا اتھلا تے شیشہ تھوڑا جیہا شیشہ والی ہٹا کے۔ مطلب وارننگ ݙیویں۔ ادا کل خیر دی جمعرات ہئی۔ رات پوری جوان جاڳین، تماشا کیتنے، ٻٹا کڑا کئیو سنگت ساتھ نال۔ اللہ تہاکوں دیر تک سلامت رکھے۔ ٹائم ݙکھا اپݨی سکرین دے اُتے ندیم بھائی۔ رات دے کیا کتنے تھیندے پئن؟ ایݙے کر۔ 2 تے 45 منٹ۔ 2 وڄ تے 45۔ ساݙا قصور تے ݙس بھائی کیا ہے؟ میں علی دا جھیڑا ہے، توں وچ۔ علی دا جھیڑا کیا ہے تیݙا تے علی دا جھیڑا؟ علی میں کو سمجھ ڳیا تیرے پارے ہوں۔ ساݙا قصور کیا، ساکوں نیندر کیوں نہیں کرݨ ݙیندے تساں؟ توں ونڄو اپݨا سمو۔ اڄݨا کیا پروگرام ہے؟ ساکوں چھٹی ہے، اساں ونڄ سڳدے ہیں۔ تساں ونڄو سمو، میں کو سمجھ میں دے۔ میں دروازے بند ݙیساں، میں چھت تے چڑھ ویساں، ٹپے مریساں۔ چھت تے چڑھے۔ آلا ہک تاں میں سویرے ستا ہی نہیں، زیادتی ہے۔ ٹھیک ہے دا، میں تو میں کہ میں جمعے ٹائم اٹھی پوساں۔ ہاں۔ اساں الحمدللہ جمعے تے کیوں سب پتہ جمعہ نہیں چکاوݨا دا، سدھی جی ڳالھ ہے۔ میری ڳالھ سُݨ۔ الحمدللہ، اے اساں سارے ٻیٹھوں، یار ٻیٹھوں، ٹھیک ہے۔ اساں ستے پیا دے رات۔ ہاں۔ ایں بندے میرے کوں لچھی کیتے۔ اچھا، ایں کیتے۔ ایں بندے لچھی کیتے۔ لچھی، ہاں۔ اوکے۔ ہݨ ڳالھ اے ہے، ہݨ فیصلے، او جیویں آہدے نا راجہ پنجاݨی، ہاں۔ فیصلہ تاں شروع کائنی۔ بھوئیں دے بغیر کائنی۔ کوئی فیصلہ نہیں۔ یار علی میری ڳالھ سُݨ یار، ٹھاندو ہی سہی۔ میں نشانہ پیر، تساں سمو، ہک میں ساری رات نہ سمݨ ݙیساں، ݙینہہ نہ سمݨ۔ اوئے سویرے پاگل تھی ویسو، میری ڳالھ سُݨو، اے جگارا ہے میرا، اے بندے کوں ٻڈھا تے۔ اچھا، سنگت کوں کوئی پیغام ݙیوݨ چاہویں، کوئی چنڳی ڳالھ کرݨ چاہویں؟ جئیں عمر تے آوݨا ہووے سر۔ ادا مبین آندا پئے۔ منیب خان وے۔ منیب خان دا بھائی، انشاءاللہ۔ نہ، نہ، اللہ دی پتو خیر، سارا سنگتی بھی ہے، منیب خان رہندا۔ میرا جھیڑا ہے، اے میری ڳالھ سُݨ گھنو۔ توں تیݙے روز دے جھیڑے دا کیوں؟ اڄ جیڑھا فیصلہ کیتے وے، ہاں۔ اڄ توں اے فیصلہ کریندے پیو، مسئلہ کر نیندر ہی ٻیٹھی بھائی۔ مرے۔ اساں بھرا ہوں یار ہوں۔ ہاں۔ چڑدے دا سروں نہیں۔ ہاں۔ باقی ٻی ڳالھ ہے، تاں ساݙے واں میں دی تے علی دی نیندر برباد تھی ہے، توں آکھا نہ کرے سو۔ ہاں۔ دیکھو میری ڳالھ سُݨو، دیکھو، اے میں بڑا میرا ولاگ۔ میرا اچھا۔ پیر۔ ہاں، ہاں۔ علی اٹھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ اساں وے، وے، اے بھائی جان، بے ایمانی کے، میں تیکوں آکھیا علی اٹھا۔ یار، چنڳائی دا دور کائنی۔ ادا میرا بھرا جلے میں سمݨ ویساں، تہاݙی ایݙی جرات کائنی، تساں میکوں اٹھا لو، ٹھیک ہے دا؟ اساں جرات ماری ہک میں تیکوں ݙس ݙیواں۔ ہاں۔ اساں جلے چھت تے چڑھ، وزنی بندے نوں کتھوں چڑھ سڳدے؟ چھت تے پیپے والی توں چڑھدی، پیپے والی اے ڈھاندے۔ اے کیا چلاواں؟ کیا چلاواں؟ ولاگ۔ ہیں؟ میری ڳالھ سُݨ۔ جی ہاں۔ آپاں لݙو چنو۔ یار میری ڳالھ سُݨ، میرے اوں یار رحیم یار خان ہے، رحیم یار خان ہے، بیگ ریسپیکٹ بھائی۔ ڳالھ اے، آپاں والی ڳالھ چھوڑ ݙے۔ اساں امدے پیوں، ویمدے پیوں، میکوں آندی اے چاسے لفظ لاوݨ کیتے، کیوں تساں نال رہندا پئی ہݨ ساری زبان توں پکڑ۔ میری ڳالھ سُݨ۔ ہاں۔ آپاں ہک کم کروں ہݨ۔ تو اساں حجانا صاحب۔ ݙیکھو ڳالھ ہے، ہاں۔ شغل میلہ ہوݨا چاہیدا ہے، لیکن نیندر پوری کرو۔ اچھا۔ میکوں نیندر کائنی، میں فریش ٻیٹھا ہاں۔ جی، جی، توں بالکل اوکے ہیں، بالکل۔ توں اے، توں نیندر پوری کر دے ݙکرے، اتوں ہوون چھت، اتوں تلے، تلے، اتوں ڈھٹے کھڑے ہوون تلے۔ حجانے صاحب، السلام علیکم۔ یار، دعا کے دی کرو، اے پردیس ہے سنگت، اتھاں بندہ رونق میلہ ٻٹ کڑاک ہووݨی چاہیدی ہے۔ ایویں اتھاں ٹائم پاس نہیں تھیندا، کیونکہ پردیس دے وچ سو سو ٹینشن ہوندی ہے بندے کوں۔ گزران the tension, ٻیا ٹینشن۔ مدینے چو۔ کیکوں؟ مدینے والا آہدا کیا ہے وی بھلا، میں آکھے کل، میں آکھے مدینے ویسوں، اللہ جی نے گھر ویسوں، اوندے کولوں پنسوں ونڄ، اللہ سیاں کوئی اپݨا کاروبار ݙے۔ ہاں، ڳالھ صحیح سی ݙسی، صحیح سی۔ ٹھیک ہے نا؟ سنگت ڳالھ سُݨائے، ندیم بھائی دی ڳالھ ادا کراں بھائی۔ ٻیلی میں آکھے ونڄ پنساں اللہ سیں دے در دے اتے، ٻیلی اللہ سیاں اپݨا کاروبار ݙے، اپݨا نظام ݙے۔ ٹھیک ہے۔ ارے میں پنیا ہم اللہ سیں دے اڳوں، اللہ سیں میں کوئی اپݨا کاروبار ݙتے، ہݨ میں پندا ودا۔ الحمدللہ پڑھی کر مئی۔ ٹھیک ہے، الحمدللہ پڑھی کر۔ اے والا چڑھو قرآن دا واسطے۔ ہیں؟ ݙیکھ، ݙیکھ، میݙا ولاگ ہوندا کھرا، میں سنگت کوں سدھا ڳالھ ݙساں ادا۔ اساں ایں زندگی گزرنے پیوں، اساݙا اے کم گزرانے، ساݙا اے حال احوال ہے۔ میݙے کنی ٻئے کم، کوڑ فریبی ڳالھ میݙے کنی تھیاں۔ میں سدھی ڳالھ کراں، سدھی جگہ۔ اچھا۔ دا اڄ پروگرام بݨینوں سویرے ناشتے دا۔ ناشتہ ہݨ کرنے ہیں۔ ناشتہ کرینوں، شک شکا گھن امدوں۔ انہیں تھاں ݙے ہی ہوٹل دے۔ ہوٹل والا۔ مہی ݙیکھ، توں آیا ودی، اوں تیݙے اپݨا گھر ہے، تیݙی اپݨی جا ہے۔ توں ہی 10 ݙیہاڑے کیتے، 15 ݙیہاڑے کیتے، مہینے کیتے۔ توں جلے ویسے پیا ہوٹل ساکوں ٹکر نہ ݙیسے نہیں۔ جی ادا۔ ادا رولا ودھیا کھڑے، تھاں پڄینوں میں تیلی۔ ہاں۔ مرشد، ٹائم کیا ہے؟ ادا ٹائم تھیا پئے میݙا بھرا، اللہ تیݙی حیاتی رکھے، 7:42۔ ٹھیک ہے۔ ادا مکی پئی، میں سمݨا کائنی۔ یہ کھڑا۔ چل۔ ادا پلاننگ ساری بݨ ڳئی ہے حجاݨا صاحب۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے۔ بالکل۔ اللہ دی پاسوں خیر۔ ادا پلاننگ ہݨ ایویں لکھی رکھی ہے جو ہݨ بݨاوݨی ہے۔ ہاں۔ تساں میں کچھ رتوکا جو نیوے سماری تاں آ بھی ساری پلاننگ ہے، آ ساݙا اے بحال ہے، آ ساݙا او بحال ہے، میں تاں ذلیل و خوار تھی ڳیا۔ ادا میں ایں چیز وچ کائنی وچ۔ کیوں کائنی توں؟ ٹھیک ہے۔ اللہ دی پاسوں خیر، ساݙی دعا ہے میݙا بھرا، توں 2 تاریخ کوں رخصت چا ہوسیں۔ ہاں، انشاءاللہ۔ رخصت توں چا ہوسیں، ولا تیکوں نال گھن ویسوں اساں عمرے تے۔ میݙی ڳالھ سُݨ پیر۔ ولا او ٻاہر اڄ کل چلا، میکوں ݙر تیرا وݙا لڳدے، توں اُݙے دٻے نہ موٹر کتھے ہی۔ عمرہ کرانے وی ساکوں۔ او اگر میں رخصت چا تے ولے گھر والے گھر نہ آوی۔ ہیں؟ او اگر رخصت چا تے ولے گھر والی نہ گھر نہ آوی۔ اچھا، اللہ چنڳائی کرسی۔ باقی سنگت ٻیا فٹ ہو۔ خیر ہے۔ کوئی مرکݨی مرکݨی ڳالھ سُݨا سنگت کوں۔ مرکݨی مرکݨی ڳالھ اے ہے دا۔ علی نال اساں جیڑھا کجھ آکھیے، اساں ہیݨے ہوں علی نال۔ آہا۔ اڄ سنگت ڳالھ مکی ودی نیندر دی۔ ہاں۔ اے کال کالی ستے۔ مکرا ہے، مترݨ والے دے علی گارڈ بݨے نال ہے، بوٹے میں نال ہے، مہربانی کرو دا قرآن دا واسطے۔ تیکوں میں آکھیا میں تیکوں سمݨ نہ ݙیساں۔ ہاں، ݙینہہ گزر ڳیا، رات گزر ڳیا، اڳلا ݙینہہ شروع ہے۔ جا یار، تیکوں لبھسن ودے وا ماہی۔ کہانی درد ہے، مترݨ نہیں تالا لگا پئے، کتھے ونڄوں دسو۔ سارے جا یار تیکوں لبھسن۔ اچھا، صلح کرائی میری دا۔ صلح تھی ونڄے۔ صلح کائنی میری، صلح۔ میری صلح کائنی۔ ادا۔ ہاں، ادا۔ میری صلح سروں کائنی۔ میں تیکوں سمݨ نہیں ݙیندا وت، سمݨ ݙیندا نہیں۔ ایندے وچ توں شامل ہے۔ میکوں تاں لایا ہتھ، میں ہݨ پیا سمدا۔ ساری رات مکی وے ذلیل۔ بھائی جان علی، اے میرے نال ٻیٹھے، ہاں۔ اے پیر نہ سمسے نہ سمݨ ݙیسوں۔ ٹھیک۔ تیکوں میں آہدا پیاں توں وت کمبل پائی پئی۔ کمبل نہیں، کمبل نہیں پاوݨا، تیکوں آہدا سے پائی ٻیٹھے کمبل۔ سنگت نہیں دی پئی، ڳالھ اے، تہاݙی صلح کرݨے جو میکوں آپ پونے دری ودی ہے۔ ہاں۔ باقی اگر میں نال پئے تو اڑدو۔ ماڑا بھرا میں 36 گھنٹے، 48 گھنٹے میں سٹ ماری۔ اے کمبل، اے پن۔ کمبل۔ اے توں سم اڄ ولا۔ میکوں چھٹی۔ توں سم بھلا اڄ ݙیکھسوں۔ تیری تیکوں میں آہدا پیا ہر ڳئی ہے۔ ہاں۔ آ جاݨا توں، اے ٻاہروں دروازے ݙنڈکا چا تے میں چھت تے ٻاہنداں۔ اوکے۔ سمے نے۔ میرے مریے شنکو والی چھت اتے۔ اتھاں کشا ونڄ پوے کھڑکدی ہے، میری نیند رکڑ پئی ہے۔ ہاں۔ توری ہر ڳئی ہے۔ میں پیا سمداں، ولاگ دا اینڈ کرݨا۔ اچھا چلو اتے چڑھسوں، توں کتھوں چڑھ سڳدی؟ ہاں۔ کیوں میں معذور ہاں؟ کیوں معذور ہے؟ ہاں۔ او توں پوڑی اساں اتے چڑھ، پوڑی اتے چڑھ تے اتے چڑھ۔ اتے چڑھ تے اتے چڑھ۔ اے کیا آ ڳئی؟ یار۔ بھلا ریپیٹ کرے ذرا۔ اے بھائی، اے نیندر دی کمال، نیندر، نیندر۔ سلو ریورب چا کھائے سی۔ کیا کہوے؟ سنگت کوں آکھ سبسکرائب دا، آکھ سنگت کوں۔ سنگت ساری سبسکرائب کرو۔ ہاں۔ تے سارا چینل بس گھن۔ مونیٹائز ہے۔ ہاں، ٹھیک۔ سید بادشاہ ولاگ دے۔ سید بادشاہ ولاگ سئیں، ٹھیک ہے۔ بیل آئیکن۔ انشاءاللہ نویں ولاگ دے نال تہاکوں ملدے رہسوں۔ ہاں۔ اساں ہݨ اے چار پنج، اے ہوں پنج ٻئے ویزے ݙتے سے، سݙوائے سے۔ ہاں۔ اساں ہݨ اے ولاگ اچھا، ایݙے ݙیکھا، اے بھرا دے بارے کوئی پیغام ݙے، ہیندا پیر کی حجاݨا صاحب ساݙا دلی بھرا ہے، جگری بھرا ہے۔ لو you. پیر ہیندا اے بگ ریکویسٹ ہے۔ ریکویسٹ۔ بگ ریکویسٹ ہے ساݙا۔ ہاں۔ پیر کینجھا ہے سی پیر؟ ہے نا، حجاݨا۔ حجاݨا، اللہ اینکوں سلامت رکھے، ساݙا لال بھرا ہے۔ کاروبار جیڑھا کرݨا پیندا۔ کاروبار میں تے حجاݨا کریندے پیوں۔ انشاءاللہ۔ انشاءاللہ نکھتے ڳئے، نکھتے ویسوں نا تاں نکھتے ویسوں۔ گھر نکھتے ویسوں، ہیں؟ اے وی ٹھیک ہے۔ دروازہ کھڑکا۔ ودا کم تے اڑدن، او ویندن، اساں اڑدے، او السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بھائی، اے ݙسو، چوتھا ݙیہاڑا تساں ستے کائنی وے؟ اے بندہ ساکوں سماݨی نہ عمران۔ میں جیر میری تے تو اٹھے ٻیٹھو، خیر ہے، ٻولیا کھتو۔ مائی میری لڳی ٻیٹھی شرط، ݙوجھا ݙیہاڑا ستے کائنی وے۔ بچا شرط نے دی، ذلیل خوار مایاں وچ نے دے۔ ݙو بندے کوں بچاؤ۔ اللہ دا نام منو، تساں میݙے کمرے ڄل سمو، اے کیا ساݙے کمرے تے پھر آ ݙر نہیں ویندا۔ اللہ دی قسم ہے، خدا دی قسم، تیرے چیتے پٹیج ویسن، نندر نہ کرے سودا۔ ایویں نا۔ پاگل تھی ویسن۔ اے پاگل تے کرنا ہی کوئی ٻیٹھی ہے۔ پرسوں والے ݙیہاڑ تساں نہیں ݙٹھا؟ کل پرسوں اُݙے بریدے دے وچ اللہ دے بندے ایکسیڈنٹ تے جگا رہے ہن، ڈرائیور کوں، 14 بندے وچ سوار ہن۔ تہاکوں میں جو ہݨ کدے کم تے بھیڄاں، تساں جیرے ٻیٹھو، تساں تے روڈ تے نندرو سو۔ نہ سر، اے تھی سن اساں ٹریکٹر دا روں خان۔ جی ہاں۔ نندر نال جگارے نال کوئی مقابلہ کرے۔ بھائی، ساݙا مقابلہ ہے مائی نال۔ اللہ دا نام۔ مائی نال۔ ادا عمران، تیرے روم دی چابی کائنی؟ چابی کائنی؟ قسم ہے، فون مریندا ہݨے۔ میں نہ تھی کر کے کوں سݙیندا، ٻیلی سمدے نہیں، پاگل ہن کیا، انہاں کوں چا ونڄو۔ او ٻیا ڳیا ادا۔ چوتھا ݙیہاڑا ہی جیویں ٻیٹھن۔ اچھا، بس، اے سمدے پئے۔ اچھا، اے ݙسو۔